نوک دریں حالند کچا ہاورا ہاراں اثرمند بوتی مردمانی واسط 1200 ایلت کیمپ جمدارک بن زانک بیوید کے آراچا اثرمند بوتی مردمانہ ایلت کیمپانی تہا نادرواہیں مردمانی مفت علاج کنک بیت و مفت دواہ و درمان ہم دیگ بیت بنجہی صحت وزیر عبدالقادر پٹیلا آراچا اثرمند بوتی مردمانی واسطہ جدا جدا ہیں شہراں ایلت کیمپ جنگے دیہرچہ تک چا ہمیں ایلت کیمپانی تہا کسان نادرواہی علاج کنک بند گیش زانک بیبیت کے 1200 ہیلتھ کیمپس نیشنل ایمرجنسی آپریشنل سیل صوبائی EOCs و آگا خان یونیورسٹی امگرنچیہ جمدارک بند ایلتھ کیمپس چو ای وڑا باہر کنک بند بلوچستان دمگاں 600 خیبر پختونخوا 400 پنجابا 100 سندھ تہا 600 و کراچی نزدیکی ہندو گوراں اہم ایلتھ کیمپس پا آرا اثرمند بوتی مردمان جمدارک بند وش نیوز کراچی